comment ils sont en train de communiquer. Voilà. نمشي معناها جاجوت في لينكدين جماعة معناها في الريزو نتاعي من دوميني بالطبيعة كل يوم باش يخرجوا لي ليزاكتيفيتي نتاعهم جو مانسبير منهم جو مانتريني منهم ونحاول اللي يعجبوني نتصرف كيفهم اللي ما عجبونيش ما نغلقش علاتهم واضح دونك لافي باش تعاوني برشا باش نختار استراتيجية صحيحة اللي باش تعاوني اني نقدم واني نكبر اسوت اسود تعملوا لرويحكم انا مين عبد ها امينه امينه هاي امينه خزرت لها انا مش نمشي كمل هذه بعد كمل هذه بي شنو اسود ساعه يا جماعه مانجمنت كلكم تعرفوا اي شنو اسود سود هو تعمل اناليز تشوف فيهم شنو الستريكس نتاعك شنو الويكنسز شنو الاوبورتونيتيز اند ثريتس سو انت ار جوينغ تو دو اناليز Voilà. Entouma, vous pouvez faire juste un SWOT digital, il y a quelque chose à la personal branding online, mais aussi vous pouvez faire le SWOT de Kentakali, d'accord. Techniquement, on fait le test. On est pour le faire de charme analyse SWOT, mais là, on est à court de temps, on va pas le faire. Donc شوف كلمة إلا أنت كامل وإنا خامس يبقى ما نقدر على بنتي عطوا هنا هذه خلاء أبي عبد الله سيد جوش أعطيكم ملاحظة صغيرة على البيت اللي حسيتكم فين فيكم اللي حكيت سورتو علاش مش من أول مرة أنتم تهبطوا الخدمة ما تجيكمش فلوس طول وكنتم أنتم تعرفوا ديجا حتى باش تخدموا باش توصلوا تخلصوا راهو فما قراية معناها تبدا عندكم باجاج فما ستاج لو باش تعملوا فيه البراتيك نتاع القراية نتاعكم ومن بعد باش تمشي تقرا ديجا أي وحدة تبدا أي يوتيوبر معروف نحكيكم على اليوتيوب الأكثرية اللي هبط فيديو حتى كانوا في النيش نتاعو مثلا في الجيمنج ياسر ولا يحكيو على السبور كيفاش تضعف مثلا مش من أول فيديو باش تهبطوا راه باش يجيب لي فيو الكل برشا معناها دي فيو باش تاخذ من 10 الميدالية هذيك الذهبية نتاع اليوتيوب باش تبدا تخلص عليها وبعث لنا النمر الكارت نتاعك معناها سا بخون دي تون فما خدمة كيما قلنا من بكري باتير الكارير نتاعك بالطرف بالطرف أما مش تحضر نهار وتغيب برشا خاطر أنت بدك تبع في انستغراموز مثلا تقعد شهر ما تطلعش ستوري نتاعها ماكش باش تنساها كاريما وكان لازم تمشي تنفلويها تبع سينو فما المايند سيت اللي باش يخليكم ما تخافوش وبيان سوفي بديتو تكملوا ماذا بيكم تكونوا تختاروا انكم تكونوا قويين تعطيو شويه معناها ثقه في رواحكم تهزوا شويه سيلف استيم انه حتى كان غلطوا تقولوا شوفوا كيفاش غلطوا ولا البوبليكاسيون اللي بعد الفيديو والخدمه اللي بعدها باش تحاولوا انكم تبعدوا في الاغلاط هذيك تكونوا زاد اوثنتيك وكويرون كما قلت لكم مثلا الجيمنج ديما الفيديوهات نتاعو على الجيمنج كان بعد شويه باش يجرب لك لعبه من دومين اخر مثلا مش يعمل لك جيمنج يجيك نهار يقول لك اليوم معنا روسيت نتاع ما نعرفش انا يبعدك جمله واحده على الموضوع شكون فيزيبل اللي هذا نورمالمون كريم معناها باش لا كويرون سيرتو كل حاجه انت ما حاجه تكون حاجه كويرون كل انا مثلا نحب الكومبينج سامحش كومبينج سامحش انا اكسبير طلع على وقت الباترانس سكي ما تجيش معناها الباترانس سكي تونس معناها سا كويرون ولا تقول انت مثلا انت عمرك 20 سنه قلت انا مثلا جو سوي دو ميير ماتماتيسيان كي جانا كي نا جامي اكزيستي دو ميير كوا ماتماتيسيان كي نا جامي اكزيستي فوالا افانتون ولا عمرك انت عمرك باغ اكزومبل عندك خصمك بانتايان عنده 25 اون اكسبيريونس ديجيتال ماركتينغ عمرها ديجا عمرها مش من الناس حق ولا الفوات غير مو كويرون لوجيك ما تنجمش راح تبرسها فيك برسها فيك جملة من حضرتك وي دونك يكون فيزيبل وعنده فالور اللي هي هذيك اهم حاجة فيزيبل افوار دو فيزيبيليتي سي ريزو سوسيو اجوردي سي ان افوار سيبلي ريزو سوسيو اللي فيهم الستار ثاني حاجة مالوغوزمون être visible c'est être très actif. On a fait comme PewDiePie. Combien de fois il poste de jamais à PewDiePie? Il poste combien de fois? Mais chaque fois, allez sur la page de PewDiePie visible. Après l'algorithme de YouTube,
ils sanctionnent les youtubeurs ou les créateurs de contenu qui ne sont pas actifs. Pour être visible sur LinkedIn, il faut avoir un contenu partagé presque tous les jours. Oui. Il gère ça, plus tu es actif, plus tu seras visible. C'est pourquoi votre ami qui poste barcha, trafique le nom. Alors que votre ami qui partage jemle, t'insère carrément. Rao, vous pouvez parler d'autre chose que personal branding, pour khadma. Vous pouvez, mais soignez vos mots. Rao, femme à clé, il vous sanctionne carrément. C'est la publication, elle n'aura pas de reach bilkul. Il faut pas أقوى واحد في البلانيت في تونس. أنت بيو فيها تبرر البرسونال براندينغ كثيرة. بيو فيها كيف تخابط وتعمل البرسونال براندينغ وتنجح فيها. مي اسي توجور دو فيغ البرسونال براندينغ تو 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 كيف تعمل. هنا عندكم لا ريبارتيسيون مسيو مسيو سيو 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 من أول السيونس وأنت Donc, on a une proportion entre chercheurs d'emploi et recruteurs. Les chercheurs de talent, on a des recruteurs, c'est LinkedIn. C'est là où vous, vraiment, il faut bosser à fond. C'est pour un PFE ou un stage, là, c'est la meilleure plateforme pour ça. Et là, personnellement, j'ai eu plein d'offres, d'opportunités de ta business grâce à LinkedIn. Il n'y en a pas d'autres. M'engager puis une activité cohérente ou qu'elle est facile comme je m'en ai en cohérence, je vais gérer mon temps et dès qu'elle m'a dit j'ai un poste écolio, c'est possible de créer un temps ou de suite maintenant, d'accord, et je programme. Ou elle a assez le personal branding, je suis mon cahier, le même type d'état, l'indien, Crowdfire, je vous conseille de le tester pour votre personal branding. Allez, je vais faire Crowdfire. Vous allez ajouter les d'accord, digital marketing, management, marketing tout court, graphic design, motion design. T'achètes les mots clés code. Ou quoi, quel jour, chacun a comme rendez-vous l'application. Comme et je n'aime le dura. في تويتر هاوش نوع التويت اللي يترندي ولا الارتيكل اللي تنجم تبارتاجيها يعطيك هو يبقى بو بروبوزي هو دو كونتوني داخل في الدومين نتاعكم اي كاريمون بو بوفي نو با تو تويتي وقتها معناها ان بروغرامون بو معناها بو بوفي بروغرامي تقول له نهار اثنين هابط هذا نهار ثلاثه هابط هذا نهار اي انت تقعد تخدم على روحك ولا تقرا على روحك ولي ريزو سوسيو نتاعك قاعدين يخدموا على روحك داكور كوم بو بوفي cliquez sur un bouton, trois le rabat fait assez noir, tu fais visibilité. Vous voyez ça, le fort doit être chez Rabat. Crowdfire, CROWD, Firefire, FIRE. Crowdfire, c'est un outil, il est à vous pour voir, je fais personal branding, c'est un peu. Ou pour la version pro, on peut dire qu'il y a un peu, carrément. Tout de suite, ainsi que des propositions. Mais il va tout simplement le contenu et vous le programmer à travers votre suite. Pour vous expliquer, pour qu'une personne qui n'a pas le temps, généralement, on utilise votre suite, il y a une version free où vous pouvez avoir trois comptes, trois réseaux sociaux blèches.
pour ne pas trop me casser la tête. Parce que j'ai un truc que l'on peut faire, mais j'ai un truc qui est en fait. انا قاعد معكم هنا توا انا قاعد نخدم انا قاعد نقرا في الكلاس انا محصور مع الكونيكسيون مي اون فيت جي ديجا بريباري ان بلانينغ كامل انا كامل سون بورتون افوار ريكور اوسي الوقت هذاك بالذات علي وجينيرالمون تو لي انفلونسور تو لي بروفيسيونيل في العالم كلهم ان بوست جامي لو مو لو طون سو بلاس ديما يحط اون بلانينغ جمعه كامله يخدم روحه يركز على حكايات اخرى وبعدها بعد الجمعه يقعد ربع ساعه نص ساعه شو يعمل زمان يكتب بلانينغ جمعه كامله وهو مرتاح تكلير ولا ثم حتى انفلونسور كبير في العالم ولا بروفيسيونيل كي بوست ديريكتومون سور بلاس كريون كراود فاير بور فينيغ كراود فاير دي باتير ا سيغتان دونتر فو تعرفونا كراود فاير تعطيه انت تون كونت انستغرام وتويتر تباش فيسبوك تون بلوغ تون شير يوتيوب وتقول له هذا اش عندي لكم اسيت هو يسرق هو يبقى بارتاجي اوتوماتيكمون الكونتوني تاعك دو فاسون اوتوماتيك اللي انت انا عندي باش نستعمل اما هو باليزومبل اوتوماتيكمون il va choisir pour toi une publication par rapport au domaine tac pour une chambre dans ta médecine table art etc il va partager برشا مرات وساعتها انت عبيد صحاب معك على السوسيو تلقى partager برشا كل يوم كل هذا يخلي في شامل مش فيها حتى شيء كلهم راهو يستعملوا دي زوتي اوتوماتيزي اللي partager le contenu de façon automatique par des tutoriels تاعي ولا انستغرام كل شيء واحد واحد بارطاجي لك الكونتينيو تاعك تعطيه انت تقول انا عندي نجم تعطيه الكونتينيو وينجم هو يتبروبوز الكونتينيو سلو حاجه بورتونت اخرى راهو ساعتك انت بالليل براس العزوزه براس العزوزه نو جامي يوتيليزي دي فوتو تاع سيلفي كوم فوتو دو بروفيل surtout sur LinkedIn. Vous avez sûrement un ami ou un photographe de Bonespa, prenez des photos professionnelles en termes. C'est le scandale, votre mérite, votre brand, si vous utilisez des photos, Khaibi. Des photos simples, bien cadrées, mais floues, qualité bien, un photographe, ça y est, ça peut vous valoir برشا حاجات. انت عملت شي فوتو ولا؟ انا فوالا التوفيق. انا باغ اكزومبل رابيدمون في الاس ام سي كل عام صوت السنه بدا مع الكوفيد كل عام نزلوا احنا نخلصوا فوتوغراف نخلصوا دي اون برون ان شوتين فوتو بور تو لي مومبر بور تو لي مومبر واش انا وقت دخلت بور تو لي مومبر ونوفي ان شوتين باش نهار تنسحق في التصويره في سلايد في برزنتاسيون لازم نحط تصويره كيكه في الجيم ليه مش في ميل جديد اما نعطيها بعد اما نجم نقصوها معناها هذه هذاك هو قاعد يعمل في الديبوزيسيون شيخ على الموقع باش نلاحظ مش هذيك التصويره باش نلاحظ كونتيبر تيليزي في دوبير برو ولا حاجه تيو غا اي فوتو تيو غا الفا سوني الفا سوني الفا اللي تولي ماسك الفا ولا الفا ايه اون ديغي الفا سي دونك هنا باش نعطي يسحق فوتو في حاجه برو ان دوسي ان ريزو سوسيال يلقى تصور معناها على الاقل نص حابين الوحيد اللي عمل اللي ما خدم حتى شوتين فوتو الوحيد اما في اتوليه ها اتوليه ودي صورة دي خارج طلع حيوان اما جينيرالمون صار كنت خاوم بهين واقيل دونك هنا الفو توجور سي انفستير هذا هما ان سيت اسمه افوار.مي او بو بوفي يحط لينا في البروفيل
ولكن انا باغ اكزومبل جيمي جينيرالمون جو سيني ابارت مي خاطر هنا ابارت مي فيه الكونتاكت كل وفيه سورتو طول لي ريزو سوسيو اللي انا بريزون فيهم بس هذا كوش لازم تزيد برشا تحط فيه كونتو كونتو تو كونت فيسبوك تحط فيه تحط فيه تو كونت يوتيوب اللي مش حاجه تزيدو في السي في نتاعك معناها مش عارف مش عارف كل شيء قدامه فرد فرد بلاص كي كارت فيزيت alors check list نتاع لينكدين pour madame vous vous êtes demande ça اول حاجه il faut avoir une belle photo LinkedIn avec un petit sourire et avec c'est également ça revient je trouve que bon avec un t-shirt ou une chemise حاجة مزيانة وكذا عندكم ديك الرونكات الفوقانية الكافر معناها الكافر كيما في الباج ولا في الكافر الصغير غير بالكافر اي سورتو سورتو ما تنساوش تحطوا توت فوتر اكسبيريونس بروفيسيونيل راهو vos activités ou ta bénévolat ça compte comme étant une expérience professionnelle si la vie de si en خلق ta fenjara ça compte que le بالحق ça compte comme une expérience professionnelle le travail saisonnier que j'ai fait dans le معمل تاع القبل ذكم ça compte aussi comme comme de la oui يتحط بالرسمي يتحط بالرسمي كانت القانون اللي حكايه فيها وحط المحكوره معناها يتحط سيزوني في معمل يتحط هاد ديجا زين جماعة أخذ خدمتي في دومين برو ولا؟ خدمتي في سيزون اللي خدمها. ليه دومين برو ولا؟ إيه. هكذا أنا تيجي جاتو شيء أنت دومين بروفيسيونيل. عندك تعرف معناها بونتاز تعرف معناها تعرف معناها بونتاز تعرف معناها ليدرشيب تعرف معناها مانجمنت تعرف معناها كل شيء. سيزوني. يعني بغيش بغزة نطيح ولا حاجة ما خدمت فيها تعامل. ألا فينير فينير غبيش. سبحان الله كفيل خد أتولي تاع دوت خواصر. لأن في أخلاق أنا راح أفلي أشتغل الوقت اللي فاتا إيفيتي هما سهلين توسكي أورتوغراف توسكي أبل على إن فوناسيون ودي هاكا منها برشا حتى تقول أنت مثلا الموت اللي هود سير أبل على إن تحب تكرر سير أبل على إن سير ميساج روت حتى تقصد لازم تبداها تقول مثلا تحت فلسطين Et franchement, là, Walid, tu as dit que vous pouvez défendre la cause palestinienne sans pour autant faire parler à la bâche. Tu as dit que tu as un personal branding. Donc, tu as dit que tu as fait Facebook, mais tu as dit que tu as fait LinkedIn. Ça, c'est un truc très important. Vous l'avez, quand vous avez partagé un lien, ou un tasseur, ou une vidéo, tu as tout fait à belle. Rahou, tout le monde, monsieur, mademoiselle, monsieur, quand vous êtes une référence. Pour les gens qui sont jeunes, pour vos parents, pour vos proches, quand vous allez partager une intox, tout le monde va partager une intox, c'est très sympathique. D'ailleurs, fait tweet. Elle, par exemple, Lyon Civic, il a partagé une intox, quand on peut partager une intox de ville, elle a aussi Jvil, il a partagé. Quand Sarb Jvil s'est posé une scène, en autorité, où il va marquer. Fait Twitter, Lyon, si vous trouvez un article, par exemple, le très beau, vous le retweetez, yani vous le partagez, le langage de Twitter, il va dire comme notif, il va dire comme autre le akara ou l'article, le qbal. Je crois comme quand tu trouves le akara ou l'article, le tabto, est-ce que vraiment ça correspond, le haja, le très beau partager. C'est très important, parfois, surtout à l'alim l'ar, il va dire le titre ou cover. Ou le contenu, complètement, ça peut vous infecter, carrément. Voilà. Parlez, la vie est très grande, hors de votre domaine d'expertise. Et des tâtres, vos arts, le domaine d'attaque mécanique. Voilà, c'est pas tolérant, ça marche pas. Voilà. C'est ma groupe pour amateur de voiture et à vos expériences mécaniques. Pas de l'intime, la bête est au fic, pas de vainqueur. تو هو حاجه برك ان شاء الله تبقى تخبري بالرغم من عبيد يقول لك فلان طياره مثلا في التعليم وكهو مش هذاك السيرتي هذاك الكادر نتاع فينال صعيب بوغا بلو سورتيغ حتى ميم ستيا دي تالو دوتر تالون ريبورت اوز اتاك كيف تسبك شتعمل؟ شتعمل بالحق تحب الفيرسون صح اتاك زين غير ما عرفتش يعملوا سي بو سي بو فوالا
première question. Ne jamais répondre aux attaques. ادخول في حكاية الفرق المواضيع ما عندها حتى درس اساس كما شنو مثلا جروب تلقى شكون حاط كومنتير انت ما تخممش كيف وتقوم تفسر له ولا تقول له كيفاش تخمم هكا تدخل حاصله في معمعة واحدة ويجي شكون يجاوبك من غادي ودوفي با انت خاطر بزاف اكسبيرمنت تحكي كيما على توت بلاتفورم كي واحد يسالك ما تبكي تجاوب انا واحد من الناس عندي ما ثم حتى حد العالم بعث مساج اون بريفي ولا تكلم في حاجه اللي مجاوبتوش الحق لا بالعربي فوا تخ فريمون فوا افوار دو كومباتي فوا افوار دو باسيون جو ابا دو كوليتي دو ميم فاصون اصلا عبيد الحق في تونس عنده برشا برشا الحق تسمع على الفي انا عندي زيرو مساج نون لو في التاريخ بتاعي على فيسبوك مسجل اللي كان صوم بيت الجو وانها بلوكي مش حاول جو حاول جو بتقولي دوت هنا الجماعة اللي هبطوا مليار حاجة في النهار سواء في حد شيء واللي برشا ايه العباد اللي بيحكيوا عن الاخرين الا بالخير في العمل برشا نيجاتيف برشا حاجة نيجاتيف على الاخر لين صحيح واللي عامل تصير نيجاتيف لي بون براتيك اول حاجة لي بتو براند اوف كوميونيتي انت الكوميونيتي بتاعك انت وين تخدم عليه انت في الدومين برو تخدم على لينكدين انت في الدومين بتاع اليوتيوب تخدم على اليوتيوب تخدم على الكوميونيتي بتاعك سكوندو اتخ كلير انت اليوم تحب باغ اكزومبل تي ادور لا ميوزيك تي ادور لا ميوزيك واضح تي ادور تعمل حب جيمينغ تي ادور جيمينغ تي ادور اوسي مثلا ما نعرفش انا الكوديو تي ادور الكوديو ما يجيش كل مره تلبس حاجه اول مره حبه كذي اول مره كذي تقدر كلير انت بلو واضح العباد ديما حاول تدخل روحك في الديسكسيون انتريسون اللي يزيدوا منك ما ينقصوش توجور اتر اتنتيف اي بروبوزي دو ليد En cas de besoin, la réponse est automatique. La bête, bien sûr que j'ai tapé, il se trouve à ce pour le bonjour, s'il vous plaît, comment je peux t'aider? Ou la réponse en dit. Ma réponse à la partie de message, c'est de lui offrir de l'aide inconditionnelle. Généralement, bonjour, je vous. بالنسبه في لينكدين سورتو البنات كيدخلوا لكم راجل يقول لكم بونجور قولوا له كومون بي فيزيتي حتى باش يبان سو لا جو على السي دونك كوم سا فو لي ميدي اي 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 لا جو على راه تخدم دونك ديريكت فو لو ريميتي ا سا بلاس كاين حاجته بخدمه ولا حكايه مرحبا سينو وقتها تولي مع الجبرا ولا فيت كون فو ريبوندي با يطيح في الريسبونس ريت نتاعكم اي دوكو pour l'algorithme, tout le monde n'est pas actif. Il y a une partie relationnelle. Voilà. Et du coup, il y a une visibilité dans les postes de communication. Toujours parler de soi-même, même si c'est un événement, il faut. Les gens font comprendre que tu es un peu plus de temps, tu as un samedi soir, tu as un caposin, tu as un libre, à l'avenir, et tu as un peu plus de temps, tu as un peu plus de temps. Donc, je vais vous faire un peu plus de temps. Dis-moi, how? Je vais vous faire des événements, des informations, juste pour vous faire des choses. Je vais vous faire des choses. الناس كل قاعدين يجيبوا من القديم ويحطوا باش يعبيو لو غري كان راح توجور شيرشي انوفي ديما حاول تلقى جيل جديد اي سي سرافو سي كونيكتي افيك لي زوتر ديما لي فورماسيون اون ليني انا واحد من الناس ما تم حتى عام و جي با في ان تشالنج نتاع في حكاية تاع تعلم. En 2018, j'ai fait un challenge personnel. باش نكتب 100
في عام. صارت في الكريتير كتبت صارت في الكريتير في عام. قلنا في عام آخر مثلاً تقول تعملوا ساكن في مسؤولين بعد ما شفت التشالنج حاول تقاول ركب التشالنج مربوطين كوتي إدكيشن كوتي وزاري أبقون حاجة ده كوتي وزاري أبقون حاجة تمرك دي مساج سامبل كور اي بو شكون فيكم بليه مرة قراء مساج أكلي قطنا كده بس بعد فيسبوك واحد اثنين قراء كله دي ما تقرأ فيه ما ميجينا قلبوا سوغات قسم واحد هنا سوغات ديما تعطينه كامل جينا قلبوا العبيد يحبوا المساج كونسي يبخسي وي تقرأنا كل تقرأنا مشان ليه نقرأنا تقرأنا كل ولا يبدأ في الأشياء ولا يبدأ في الأشياء مكتوبة فهي ديما يسكروا ليها ما يقرأوا هاي ما يقرأوا هاي ايه Avec Noé Plumeur, c'était une personne totalement inconnue qui s'est bâti une réputation en commençant par Twitter. Il a fini à Silicon Valley. Il y a une aide, personne ne sait son classé. Mais ce que nous avons dit, c'est l'un des experts les plus influents de l'Arabie, mais tout ce qui est réseaux sociaux. Il s'est bâti une réputation. كان قاعد في ناشونال بريس في فرنسا خدم على سون براند على تويتر طلع فوشيك معناها فريمون إلى فيساد وزان طور الكور ما في حد راهو نص ما عارف ايه وعندنا اكزومبل التونسي اكزومبل التونسي سا سان تالون بارمي لي ميور تالون في العالم سما ديلانو البيع ما فيهوش خاطر هو لا يعمل الاستوريات اللي يعمل ميك اب اللي يعمل جيمنج سيتا اكسبير اون ديجيتال ماركتينغ كي ا كومونسي في تونس طلع بشويه شويه سيتي لا دي بروميير دي بروميير بيرسون سور تويتر في تونس اللي توا مجموعه اللي حصروهم باش يخدموا مع بعضهم وخدم في تونس في اقوى بارتنر تاع ديجيتال وبعدها مشى هونغ كونغ طفى هونغ كونغ ولا طفى هونغ كونغ جماعه ولا ومن هونغ كونغ مشى تو في كوالالمبور تعرفوا كوالالمبور تسمعوا بها تعرفوها كوالات ايه اليوم اللي كونسيديري لا دي ماركتور لو بلوز انفلون في ماليزيا المشكلة فيش اللي هو انه فوا وصلوا انه وصل الحاشوبي الى اخر تو كومبليتمون بيرسونال براندينغ وين اللي كانت تحكي على حكاية الفيلم En fait, on s'arrête, ou seul un certain stage, ou seul le mois de maille, ou pas, il a tout arrêté, il a carrément, il a tout arrêté, C'est une plateforme qui permet de partager les slides en ligne. Vous remercie pour votre attention, surtout à l'atelier. Nous avons un cher, nous avons un cher. Et nous avons un cher. Donc, et on est ouvert à vos questions et suggestions. Et quand vous avez fait comme Ando, il aime Yusel, il aime l'ism, il aime Yusel. Réussir son personal branding, on est à votre disposition de façon amicale. Pour le vous pouvez nous contacter à la. On a déjà la source de l'économie à Rouenet, d'octobre. Donc, même le chien, je suis pour vous, ça. Je crois que vous question. Merci beaucoup. Merci, Amir. Merci, Lucie. Une question, un peu, ملاحظات. Je commence. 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 Je comm